جیکب آباد ہم گیسٹرو ءِ تباہی جاری تاں ٹھل ہم دو معصوم بھرا گیسٹرو کریا مرتش ہونگا۔ ہلندڑ ہفتو ءِ دوران گیسٹرو اش مرڳ واري تعداد 27۔ گیسٹرو اش بچاء لاءِ محڪمه صحت اڃا تائين ڪو به قدم نه زرٿ۔ جيڪب آباد ہم نينهن هور ۽ بوڏاش پٺا ضلعو ہم سڄن ہم گيسٽرو ءِ وبا تيزي اش ڦهلجي وئي کت۔ تحصيل ٺل ءِ دين ڳڙهه حلقه ہم هورانش متاثر بيهارو نور محمد کوسو ءِ دو معصوم ٻچ 3 سالا ياسر کوسو ۽ 1 سال ءِ عبدالخالق گيسٽرو ہم مبتلا بيهه مرتش هونگا۔ گيسٽرو ءِ ڪريا مختلف علائقو ہم هلندڙ هفتو ءِ دوران شش معصوم چڪ سميت هفت ڄڻا مرتش هونگا۔ گيسٽرو ڪريا بيهو وارو فوتگي ہم محڪمه صحت ءِ طرفان ڪو به نوٽيس نه گٿ۔ همائي ڪريا وڌيڪ فوتگي خدشو ظاهر بيهه۔ ضلعو جيڪب آباد ہم اي وقت کوڙي چڪ گيسٽرو ہم مبتلا بيهه چڪي هنگا۔ وش نيوز، جيڪب آباد۔